روز بخیر بینندگان عزیز، سرخط رویدادهاست. پیشنهاد شما از استودیوی مرکزی رادیو آزادی در دقیقه بعدی در برابر دیگر موضوعها از برگزاری گذشت نظامی در دوشنبه و تاکید امام علی رحمان به آماده باشید. طالبان میگن جنگ تمام شد، اما احمد مسعود مردم را به قیام دعوت کرد. بلوگر زاده تاجیکستان در روسیه پیش از مهلت به آزادی برآمد. خبر میدیم. خبرهای دیگر را نیز داریم. در دوشنبه صبح امروز با حضور 30,000 سرباز و کارمندان نهادهای قدرتی گذشت نظامی برگزار شد. برای این معرکه که یکی از بخش‌های اساسی چهاربینی‌ها به مناسبت 30 سالگی استقلالیت میباشد، راه‌های مرکزی دوشنبه بسته شدند و این تا حد ناراحتی بعضی ساکنان پایتخت را به بار آورد. رئیس جمهور امام علی رحمان در این گذشت نظامی شرکت داشت و گفت وضع منطقه و جهان وابسته به توسعه پیدا کردن فعالیت حرکت و سازمان‌های تروریستی و اکستریمیستی باعث تشویش و نگرانی جدی ساکنان سیاره از جمله مردم ما گردیده است. اظهار نظر امام علی رحمان درباره بیشتر شدن فعالیت سازمان‌های تروریستی در منطقه در حال صدا می‌دهد که گروه طالبان قدرت در افغانستان را به دست گرفته است. روز دوشنبه طالبان افغان با پخش نوار پرچمبرداری در کنار قرارگاه حکومت ولایت پنجشیر ادعا کردند که پیروز شدند، ولی رهبری جبهه مقاومت ملی مردم را به قیام بر مقابل جنبش تندگرای اسلامی دعوت کرده افزود که مقاومت ادامه می‌یابد. سخنگوی طالبان ذبیح الله مجاهد روز 6 سپتامبر گفت پنجشیر و تمام قلمرو افغانستان زیر نظارت طالبان است. مجاهد تاکید کرد که به زودی هیئت حکومت نو طالبان اعلان می شود. او به مردم دره پنجشیر کفالت داد که کسی آنها را تعقیب نخواهد کرد، ولی رهبر جبهه مقاومت ملی احمد مسعود در شبکه توییتر گفت که مقاومت دوام خواهد کرد. او گفت 70% مناطق اشغال شده طالبان در جنگ‌های پنجشیر بعد یک ساعت از طرف رزمندگان جبهه مقاومت ملی بازپس گرفته شدند. دره پنجشیر در تخمینا 100 کیلومتری شمال و شرق کابل قرار داشته. منبع‌های مستقل درباره حوادث اخیر آنجا گزارش پخش نکرده اظهارات دو جانب را تصدیق و یا رد نکردند. دره پنجشیر نه در زمان تجاوز شوروی و نه در دوره حکم طالبان از سال 1996 تا سال 2001 از طرف کسی اشغال نشده بود. در سراسر افغانستان بعد سر قدرت آمدن طالبان دانشجویان تدریجاً به درس برمیگردند. در بعضی دانشگاه‌ها پرده کشیده صنفخانه‌ها را به دو تقسیم کردند. پسران و دختران از هم جدا می‌شینند. کشورهای خارجی وضع مکتب‌ها و دانشگاه‌ها را پیگیری می‌کنند تا مناسبت طالبان با زنان و احترام حقوق آنها رعایت شود. در سال‌های 1996 2001 وقتی طالبان زمام قدرت را در دست داشتند، زنان و دختران از کار و تحصیل محروم بودند. هفته‌های اخیر طالبان بارها تاکید کردند که حقوق زنان و دختران را طبق شریعت اسلامی رعایت می‌کنند، ولی بسیاری ها به این وعده با شبهه می‌نگرند. در صحبت با خبرنگاری ریترز، استادان و دانشجویان مؤسسه‌های تعلیمی عالی شهرهای کابل، قندهار و هرات گفتند که تعلیم دختران جدا از پسران در مکان خاص صورت می‌گیرد. جای یادآوری است که پیش از سر قدرت آمدن طالبان هم در دانشگاه‌های کابل میزهای خانم‌ها جدا از میز دانشجویان مرد بود، ولی صنفخانه‌ها به دو تقسیم نشده بودند. حکومت تاجیکستان به یکی از شهیدان مناقشه خونین مرزی با قرغیزستان اردن سپیتامین درجه 2 را تقدیم کرد. پراپرشیک جسور سیارقولفی 28 ساله 29 اپریل سال جاری در زد و خورد مرزی تاجیکستان و قرغیزستان در خط مرزی جماعت اوفچی قلچه نویه باباجان غفورов کشته شد. فرمان تقدیم اردن به این نظامی هلاک شده از جانب پرزیدنت تاجیکستان امضا گردیده است. همچنین قرار است محله در دیوشچی به نام جسور سیارقولف گذاشته شود. نزاع در مرز تاجیکستان و قرغیزستان در بهار امسال باعث کشته شدن 19 کس و زخمی گردیدن 87 نفر دیگر شد. در همین حال کمیته حالتهای فوق‌العاده باشکردستان به یک دانش آموز 18 ساله توجیک بعد مرگش مدال شجاعت داد. حاجی مراد قلندرов دانشجوی بخش یکم دانشگاه اگراری ماه ایون سال گذشته برای نجات دو نورسی که در حال غرق شدن بودند خود را با همراه دوستش به دریا انداخت. کودکان جان به سلامت بردند، ولی خود حاجی مرادov از آب بیرون شدن نتوانست. آن زمان مقامات روسیه و تاجیکستان عمل جوان توجیک را قهرمان
زمانی توصیف کرده به طور استثنایی طریق ماشین مخصوص جسد او را برای خاکسپاری به وطن فرستادند. در روسیه بلوگери زодаи توجیکستان Кароматулло Ҷабборов пеш аз муҳлат ба озодӣ баромад. моҳи августи соли ҷорӣ додгоҳ Ҷабборовро ки дар саҳнаи шӯхиомези коронавирус дар метрои Москав ширкат карда буд ба 2 солу 4 моҳи зиндон маҳкум кард. Роман Шахманов, вакили мудофиаи ӯ ба хабаргузории ТАСС гуфтааст, на додситонӣ ва на масъулони метро аз болои қарори додгоҳ шикоят набурданд. бар илова бо назардошти муҳлате ки зерҳимояаш дар боздоштгоҳи муваққатӣ гузаронд, ӯ ба озодӣ баромад. Кароматулло Ҷабборовро рӯзи 8 феврали соли 2020 дар пайи ташкили саҳнаи шӯхиомез ва сабти пранк дар вагони метрои Москав дастгир карданд. тақдими хабарҳоро идома медиҳам. Кормандони пулис дар натиҷаи як рейд 2 қаҳвахонаи муҳоҷирон воқеъ дар минтақаи Красногвардейски Санкт-Петербургро тафтиш карданд. ба гуфтаи мақомоти интизомӣ, қаблан дар ин нуқтаҳо байни зодагони Осиёи марказӣ ҷанҷол шуда буд. дафтари матбуоти сарроясати вазорати корҳои дохилӣ дар Санкт-Петербург ва вилояти Ленинград хабар додааст ки дар натиҷаи тафтиши қаҳвахонаҳо наздики 30 муҳоҷиреро ошкор карданд ки ғайриқонунӣ дар Русия қарор доштанд. ҳамаи онҳо ба ҷавобгарии маъмурӣ кашида шуданд. дар як навори дигар ки Сомонаи Фонтанка нашр кардааст, гурези даҳҳо муҳоҷир аз рейди намояндагони ҳифзи ҳуқуқ дар яке аз сохтмонҳои шаҳри Санкт-Петербург дида мешавад. гурӯҳе аз сохтмончиён ба тарафи таваққуфгоҳи бинои Ҳамшафат медаванд, баъзеи дигар ба сӯи ҷазира фирор мекунанд, яке аз дигар коргарон бошад худро дар сарой пинҳон мекунад. муаллифони навор гуфтанд, ҳар моҳ ин гуна саҳнаи фирори муҳоҷиронро мушоҳида менамоянд. маркази матбуоти ширкати барқи тоҷик ба хабаргузории РИА Новости гуфтааст ки Тоҷикистон интиқоли нирӯи барқ ба Афғонистонро идома медиҳад. ба гуфтаи Нозирҷони Ёдгорӣ, тибқи созишнома бо ширкати Брешно, содироти барқи тоҷик ба Афғонистон тариқи 2 хати интиқолӣ дар як рӯз ба миқдори 350 мегаватт содирот мешавад. Тоҷикистон дар аввали имсол бо ширкати Брешнои Афғонистон созишнома баста буд ки содироти 1,5 миллиард киловаттсоат барқро дар назар дорад. Ёдгорӣ афзудааст, нархи 1 киловатт барқ аз 3,5 то 4,5 сент муқаррар шудааст ва онҳо умедворанд ки Афғонистон шартҳои қарордодро вайрон намекунанд. дар гузашта дар ҷараёни даргириҳои шадид миёни гурӯҳи Толибон ва нирӯҳои амнияти Афғонистон дар вилояти Бағлон як пояи хати интиқоли нирӯи барқи баландшида тахриб шуда буд. дар пайи он шаҳри Кобул, пойтахти Афғонистон, ба камбуди нирӯи барқ рӯбарӯ гардид. бинандагони азиз, агар ёдатон бошад, моҳи гузашта ҳамкорони мо дар бораи зани маъюбе гузориш карда буданд ки дар шаҳри Кӯлоб бо 4 кӯдаки ноболиғаш дар кӯча ва зери осмонӣ боз монда буд. ҳарфсари Зулқадамо Абдураҳмонова зани безабоне меравад ки баъди марги шавҳар духтарандараш ӯро бо фарзандонаш аз манзиле ки 10 сол зиндагиву обод карда буд ба ҳукми додгоҳ ронд. дар ин байн гузоришҳои Радиои Озодӣ боис шуд ки афроди хайрхоҳ дасти ин зани ниёзманду бесарпаноҳ мондаро бигиранд ва барояш хона тӯҳфа карданд. дар ин бора бинандагони азиз, дар барномаи хабарӣ муфассал гузориш пешниҳод мешавад ва боварӣ дорам ки тамошо хоҳед кард. УзАвто Моторс хабар додааст ки аз ҳафтаи гузашта дар Тоҷикистон фурӯши нахустин мошинҳои истеҳсоли муштараки Тоҷикистону Ӯзбекистон шурӯъ шудааст. ба қавли манбаъ, ҳамакнун харидории 4 нави мошини Chevrolet тариқи маркази диларӣ имконпазир гаштааст. ҳамчунин барои ба фурӯш рафтани мошинҳо дар Тоҷикистон роҳандозии барномаи қарзӣ дар ҳамкорӣ бо бонкҳои бонуфузи кишвар пешбинӣ шудааст. УзАвто Моторс моҳи июн эълон кард ки дар Тоҷикистон корхонаи муштарак таъсис додааст. тибқи нақша дар аввал истеҳсоли 10 000 мошини сабукрав дар назар буда, сипас ҳаҷми истеҳсолот то 35 000 мошин расонида мешавад.
بینندگان عزیز، حالا برایتان درباره قرب رسمی اسعار خارجی در تاجیکستان اطلاع میدیم. بانک ملی برای امروز $1.11 و 32 درهم و 1 یورو 13 سومونی و 43 درهم تعیین کرده است. قرب 1000 روبل روسی باشد رسوی 155 سومونی نرگزاری شده است. دوستان عزیز، تشکر که تا این قسمت برنامه با ما بودید و امیدوارم 3 ساعت پس در برنامه اخبار نیز با رادیو آزادی میپیوندید. روزی پربار داشته باشید عزیزان و خدا را